اوم نمو ڀڳوتي واسوديواء جئي جهوليلال اچو ته هاڻي ٻڌون ويساک مهيني جي ڪٿا جو اڌياء اٺارهون ان کان پهلي مان 17 اڌياء اپلوڊ ڪري چڪي آهيان توهان اهي به ضرور ٻڌجو ۽ پنهنجي سنڌين ڀائرن ۽ ڀينرن کي ضرور شيئر ڪجو اچو ته هاڻي ٻڌون اڳتي جي ڪٿا ته توهان سڀئي پريم سان چئو شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي شري ڪرشن ڀڳوان جي جئي. ويساک مهيني جي ڪٿا ٻڌڻ ڪري هاٿين جو مڪتي پائڻ. راجا سورت ڪيرت سورت ديو شرما کي چوڻ لڳو ته هي سوامي! توهان ويساک مهيني جي مهاتم جا جيڪي به پرسنگ ٻڌايو ٿا، تن مان منهنجي من کي گهڻو آنند ٿو اچي. هاڻي ٻيون به ڪي اهڙيون ڪٿائون ٻڌايو. سورت ڪيرت راجا جو اهڙو پريم ڏسي سورت ديو شرما چوڻ لڳو ته هي راجن! شنک منيء نالي هڪڙو تپسوي پمپاسر سروور جي ڪناري تي تپسيا ڪندو هو. هڪ دفعي ويساک واري مهيني ۾ هو گوداوري نديء جي ڪناري تي اسنان ڪرڻ لاء ويو ۽ پنڌ ڪندي ڪندي هڪڙي اگهور ون ۾ اچي پهتو. انهيء ون ۾ هڪڙو وڏو رهجن ڌاڙيلو رهندو هو. تپسويء کي ڏسي اهو رهجن پنهنجو ڌنش باڻ کڻي تپسويء وٽ آيو ۽ ان کي دهڪائي ان کان سڀ مال ڦري ورتائين. ايتري قدر جو تپسويء جي جوتي به لاهي ورتائين. اهو تپسوي لاچار ٿي پيرين اگهاڙو پنڌ ڪندو پئي ويو، جنهن ڪري هن جا پير سڙڻ لڳا. گرميء، اڃ ۽ ٿڪ کان وياڪل ٿي بيهوش ٿي ويو. تپسويء جي اها حالت ڏسي ڌاڙيل کي دل ۾ ديا آئي ۽ تپسويء کي سجاڳ ڪري پنهنجي جوتي لاهي ڏنائينس. تپسوي ڌاڙيل کي آشيرواد ڏيئي چوڻ لڳو ته هي ڀائي! تو دل ۾ رحم آڻي هن ويساک واري مهيني ۾ مون کي جوتي دان ڪئي آهي، تنهنڪري توکي وڏو پڃ ملندو. تو تي ڀڳوان پرسن ٿيندو، ڇو ته هن مهيني ۾ دان ڪرڻ ڪري وڏو ڦل ملي ٿو. تپسويء جا اهي وچن ٻڌي اهو رهجن عجب ۾ پئجي چوڻ لڳو ته هي رکيشور! مان تنهنجا سڀ ٽپڙ کسي توکي فقط پنهنجي پراڻي جوتي لاهي ڏني آهي، تنهنڪري مون کي ڇا جو ڦل ملندو؟ هاڻي ڪرپا ڪري ويساک مهيني جو مهاتم ٻڌايو. تپسوي چوڻ لڳس ته هي ڀائي! چڱو، ويساک مهيني جي ڪٿا ٻڌ. ايترو چئي تپسوي هن راهجن کي ويساک مهيني جي ڪٿا ٻڌائڻ لڳو. تپسوي جڏهن اڌ ڪٿا ڪري رهيو، هن وقت ٻه مست هاٿي پاڻ ۾ وڙهندا وڙهندا ٿڪجي اچي انهيء ڪٿا واريء جاء تي ڪري پيا. جڏهن ڪٿا پوري ٿي، تڏهن ٻنهي هاٿين پنهنجا پراڻ تياڳيا ۽ ديو ديهي پائي تپسويء جي اڳيان هٿ جوڙي بيهي رهيا. تپسوي حيران ٿي پڇڻ لڳن ته توهين اصل ۾ ڪير هئا ۽ ڪهڙي پاپ ڪري توهان هاٿين جي جوڻ پاتي هئي؟ ايترو ٻڌي هاٿي هٿ جوڙي چوڻ لڳا ته هي منيشور! اسان ٻئي ماتنگ رشيء جا ٻالڪ هئاسين. هڪ دفعي اسان کي پتا ويساک مهيني جي ڪٿا ٻڌائي اپديش پئي ڪيو هو ته هي ٻچا! هيء مهينو ويساک جو اٿئو. واٽ هڻڻ جي خوب سيوا ڪريو. انهن کي جل پياريو ۽ مسافرن جي واسطي رستن تي جهوپڙيون جوڙايو. جيڪي گرميء کان ستايل هجن، تن کي وڃڻو لوڏي هوا ڪريو. پر هي تپسوي! اسان اڀيمان ۾ ڀرجي پتا جي پتاجيء جي آگيا نه مڃي، جنهن ڪري هن ناراض ٿي اسان کي سراپ ڏنو ته ٻئي وڃي هاٿيء جي جوڻ پايو. توهين جڏهن سنک منيء جي مک مان ويساک مهاتم جي ڪٿا ٻڌندڙ تڏهن ٻڌيسي تڏهن توهان جي مڪتي ٿيندي. ٻڌندؤ تڏهن توهان جي مڪتي ٿيندي. هي پرڀو! هاڻي توهان جي مکار بند مان ويساک مهاتم جي ڪٿا ٻڌي، جنهن ڪري ديو ديهي پائي ومانن تي چڙهي ديولوڪ ڏانهن وڃون ٿا. سورت ديو شرما چوڻ لڳو ته هي راجا سورت ڪيرت! ڏس، ويساک مهيني جي فقط ڪٿا ٻڌڻ ڪري هاٿي سنسار ساگر مان تري وينڪٽ ڏانهن هليو ويو. ويساک مهيني جي ايڏي وڏائي آهي. سري ويساک مهيني جو مهاتم مهرشي نارد ۽ امبريڪ سنواد نالي اٺارهون اڌياء سمپورڻ ٿيو. سڀئي پريم سان چئو سري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. شري ڪرشن ڀڳوان جي جئي. جئي جڳ. هري، سوامي جئي جگديش هري. ڀڪت جنون ڪي سنڪٽ، داس جنون ڪي سنڪٽ، ڪشڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. جو ڌياوي ڦل پاوي، دک بنسي من ڪا، سوامي دک بنسي من ڪا. سک سمپتي گهر آوي، سک سمپتي گهر آوي، ڪشٽ مٽي تن ڪا، اوم جئي جگديش هري. مات پتا تم ميري، شرڻ گئون مين ڪس ڪي، سوامي شرڻ گئون مين ڪس ڪي. تم بن اور نه دوجا، پرڀو بن اور نه دوجا، آس ڪرون مين جس ڪي، اوم جئي جگديش هري. تم پورن پرماتما، تم انتريامي، سوامي تم انتريامي. پار برهم پرميشور، پار برهم پرميشور، تم سڀ ڪي سوامي، اوم جئي جگديش هري. تم ڪروڻا ڪي ساگر، تم پالن ڪرتا، سوامي تم پالن ڪرتا. مين مورک ڪل ڪامي، مين سيوڪ تم سوامي، ڪرپا ڪرو ڀرتا، اوم جئي جگديش هري. تم هو ايڪ اگوچر، سڀ ڪي پراڻ پتي، سوامي سڀ ڪي پراڻ پتي. ڪس ود ملون ديا مين، ڪس ود ملون ديا مين، تم ڪو مين ڪمتي، اوم جئي جگديش هري. دين بنڌو دک هرتا، تم ٺاڪر ميري، سوامي تم رڪشڪ ميري. اپني هاٿ اٺائو، اپني شرڻ بٺائو، دوار پڙا تيري، اوم جئي جگديش هري. وشيه وڪار مٽائو، پاپ هرو ديوا، سوامي پاپ هرو ديوا. شرڌا ڀڳتي بڙهائو، پريما ڀڳتي بڙهائو، سنتن ڪي سيوا، اوم جئي جگديش هري. تن من ڌن اور سمپتي سڀ ڪڇ هي تيرا، سوامي سڀ ڪڇ هي تيرا. تيرا تجھ ڪو ارپڻ ڪيا لاگي ميرا، اوم جئي جگديش هري. جگديشور جي ڪي آرتي جو ڪوئي نر گاوي، سوامي آرتي جو گاوي. ڪهت شوانند سوامي، ڪهت شوانند سوامي، من وانڇت ڦل پاوي. گهر لڪشمي آئي، سڀ دک مٽ جائي، اوم جئي جگديش هري. اوم جئي جگديش هري، سوامي جئي جگديش هري. ڀڪت جنون ڪي سنڪٽ، داس جنون ڪي سنڪٽ، ڪشڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. بوليي وشنو ڀڳوان ڪي جئي.